جی مہربانک، ہمکہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا ننا سرحال بھاز زیبدار، بھاز گچین مننگ ٹی، انتئے کہ اینو مہر نا بارو اٹ ہیت مننگ ٹی۔ مہربانک، ہندا مہر آک ہی اریر کہ نم ننا دا زیبائی ءِ ہننگ کے، ننا دا زیبا انگا بولی ءِ بننگ کے، ہر دے ہر وخت نن کہ حاضر مرے۔ مہربانک، ہندا نما مہر آک اریر کہ ہرا ننے نم تو ہندن جوانی اٹ تخانو کہ ننے ہندن لگپک کہ نم جتا ارے، بلکہ ہندن لگک کہ سنو بلوچستان تینا بھاز زیبدار و بھاز گچینو اسہ فیملی اس جوڑ کرینے۔ مہربانک، اگہ کہ ہیت مرے مہر نا، مہر آن بیدس انسان نا زند بالکل خالی ارے۔ مہر ارے تو انسان نا زند ٹی رنگ ارے، مہر اف تو انسان نا زند بے رنگ ارے۔ اگہ مہر ارے تو انسان نا زند پر نظر بریک کہ انسان ءِ خوشی تیٹی نظر بریک۔ اگہ مہر مف تو انسان نا زند بالکل خالی، بالکل بے جان خننگک۔ ہندا ہیت ارے کہ دا احساس ءِ انسان ءِ محسوس کروئی ارے، اور ہندا وجہ ارے کہ اوٹی حقیقت انگا اسہ جذبہ اس ہرا کہ ننا زند ءِ پین زیبا، پین بامقصد، پین زیبائی تون اوار اوار، ہرا کہ نن پان کہ سرسہبی نا پارہ ہم دننگ کہ ننے مہر ہی اسہ تینا بھاز بھلو کڑدار اس ادا کننگ ٹی۔ مہربانک، اگہ کہ مہر نا ہیت مرے تو اللہ پاک تینا بندغ آتے تو اخہ زیبا و مہر اس تخے، اونا مہر ٹی، تینا بندغ نا مہر ٹی مچا دنیا ءِ جوڑ کرے۔ اگہ ہیت کیوک مہر نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم، آقا صلی اللہ علیہ وسلم تینا امت تو اخہ مہر کرے، اوفتے کہ اوغا، اوفتا بخشش کے، اللہ آن دعا کرے، اور نہ صرف دعا بلکہ تینا خڑینک مبارک آن اوغسا دعا کریر تینا امت کے کہ یا اللہ کنا امت ءِ بخشس، کنا امت ءِ جنت ٹی شاغس۔ ہندا مہر آک اریر۔ ہراڑے ہیت کیوک دنیاوی مہر نا، تو دنیاوی مہر ٹی لمہ باوہ نا اسہ بھاز زیبدارو مہر اس پیدا مریک کہ ہراد نن خننہ کہ لمہ باوہ ننا دکھ ویل ٹی، ننا تکلیف آتے ٹی کل آن مالو اوغوکا ہمو شخصیت آک اریر کہ ہرافتے نن گڑاس پاپن ہم نہ تو لمہ ننا چہرہ آن دا گڑا ءِ پہہ مریک کہ کنا چنا اینو کہ ارے نہ مچہ مونجا ارے، یا کنا مار ءِ کہ ارے نہ باوہ خنک کہ کنا مار ءِ دا وخت آ انت گڑاسے نا تکلیف اس ارے، او ہیت ہیت ٹی تینا چنا آن ہمو مچ آ مسائل آتے ہرفک، ہمو مچ آ ڈکھ ویل آتے ہرفنگ نا کوشش کیک۔ بذات نن تینٹ جوانو اولاد جوڑ مرین، تینا لمہ باوہ نا ہمو زیبائی ءِ پہہ مرین کہ داسہ اوفتا ہمو ورنائی اوفتے واپس ملپک کہ ہرا ورنائی او تینا ننا زی آ ختم کریر۔ داسہ او پیران سری ٹی ءُ تو ننے بایدے تینا لمہ باوہ تو ہمو مہر ءِ تالان کروئی ارے کہ او ہرا مہر ءِ ننکہ تخار۔ مہربانک، اگہ ہیت کین اسہ زیبائی نا، اسہ مہر نا، تو مہر ءِ بھاز انگا بندغ آک شاعری ٹی بیان کیرہ، بھاز انگا بندغ آک کہانی تیٹی بیان کیرہ، مطلب اودے اسہ رنگ اس تسنو زیبائی نا کہ امر انسان تینا مہر آتے الفاظ آتیٹی بیان کننگ کیک، امر مہر نا تینا اسہ بولی اس ارے، ہندن مہر ءِ پین زیبا کننگ نا ہرا کہ الفاظ آتے نن استعمال کینہ ہمو بھاز زیبا مریرہ۔ ولے اینو پگہ ہرا کہ مہر نا زبان ارے، ہرا کہ بولی ارے، ہرا کہ اہمیت ارے، نن اود ہندن پہہ مفنہ۔ ننے کہ ارے نہ اینو پگہ نا کہ ہرا معاشرہ چلینگ ٹی، اوٹی نن خنینہ کہ مخلوق کہ ہراتم اسکان ہمو مہر ءِ تو نم نشان تفیرے، ہموتم اسکان او مہر ءِ نما پہہ مفسہ۔ اگہ ای اسہ مثال اس ایتو کہ انسان ہرا وخت آ مہر نا ہیت ءِ کننگ ٹی، اوٹی بھاز انگا ننا جوانیکو، ننا کردار ءِ، ننا ہرا کہ جذبات آک اریر، ننا ہمو خن تا روشنائی، ہمو خاموشی ٹی ہم نن تینا مہر ءِ بیان کننگ ٹی انک۔ امر کہ اگہ ای ہیت اس کیو کہ اسہ ساہدار نا، انسان تو ولدا مر ئنا ہیت ٹی بریک، اگہ ای ساہدار نا بیان کیو مہر اس کہ نن اسہ ساہدار اس تینا اراٹی ہتنہ، او ساہدار نا کننگ نا، خاچنگ نا، دیر نا، اگہ یخ ارے تو اود یخ آن بچائفوئی ننے، او اگہ کہ گرمی ارے تو ننے اود گرمی آن امر کہ ارے نہ اونا حفاظت ءِ کروئی ارے۔ ہندا مچ آ رکھ و حفاظت ءِ اونا ہننگ تون اوار اوار ننے دا گڑا نا احساس مریک کہ او اسہ بے زبانو جانور اس ارے، او کنتو ہیت کننگ کپک، او کنے پاننگ کپک کہ او بینگنے یا تکلیف ٹی ءِ۔ کنے بایدے اونا توار نا، اونا خیالداری ہندن کروئی کہ اود گڑاس محسوس مرے کہ ہو، ای بذات خواجہ اودے ایسنٹ تینا ارا تو ای اونا خیالداری کننگ ٹی it. ہندا مہر ساہدار خنک، محسوس کیک، و ہندن او تینا مہر ءِ کنے نشان ایتک کہ ای وفادارو ساہدار اسے اٹ یا ای ہم نے تو مہر کیوہ۔ تو ہرا وخت آ ساہدار دا مہر آتے پہہ مریک تو انسان انتئے پہہ مفک؟ بالکل جی، انسان ہم پہہ مریک، ولے ہر گڑا نا اسہ بیان کننگ نا گڑاس مفک، پاننگ آن گڑاس مفک، ولے ننے دا پہہ ہم مروئی ارے۔ دا زیبا انگا احساس ءِ، دا زیبا انگا کہ ہرا ای پاوہ کہ مہر نا تہٹی کہ ہرا جوانی اس ارے، ہمود نن تینٹ پہہ مرینک کہ امر انسان تینا مہر ءِ مخلوق تو بیان کننگ کے۔ کس تو نم جوانی کیرے، اوٹی ہم مہر ارے، کس تو نم مخرے ہیت کیرے، اوٹی ہم مہر ارے، کس تو نم جوانی نا سوچ ہم خلیرے تو نما است مہر والا اس ارے، نما است ٹی مہر تخوک ارے۔ او ای اگہ ہیت کیو جوانی تا، زیبائی نا، مہر نا، تو بلوچستان کل آن زیادہ مہر کروک آ مخلوق نا جاگہ ارے۔ اگہ ہیت کیو کہ داڑے نیاڑی ءِ اخس عزت ایترہ، لمہ، جی، اماں، گودی، دن انگا لفظ آتیان مہر تون اوار اوار توار کیرہ۔ اوڑان زیات گچین انگا ہیت دا ارے کہ نن تینا ہمو مہر ءِ اینو اسکان تینا پیرہ، تینا بزرگ، تینا بھلا تیان ہیل کریننک کہ امر ننے جوانی ءِ تینا زندہ تخوئی ارے۔ انتئے کہ جوانی ہمیش زندہ مریکک، جوانی ہمیش کہ ارے انسان نا زند ٹی ہمو وخت اسکان زیبائی ءِ تالان کیک کہ ای اگہ اسہ بندغ اسے تو جوانی اس کرینٹ تو اونا است ٹی کنکہ بھاز بھلو اسہ مہر، اسہ جذبہ اس پیدا مسنے کہ ہو، دا بندغ جوانوس ئس، دا کنتو جوانی اس کرے، کبھی کنتو بدی نا پارہ بتو۔ ہندن بایدے نن ہم اونا جوانی تے پہہ مرین۔ مہربانک، اگہ نمے معاشرہ ءِ جوان تخوئی ارے اور نمے تینا معاشرہ ٹی جوانی ءِ پیدا کروئی ارے تو مہر ءِ تالان کبو۔ مہر نا ہچو زبان اس مفک، ولے تینا جذبات، تینا کردار، تینا جوانی آن نم دا مہر ءِ پین ودی کننگ کیرے، چاہے او انسان اسے تو مرے، چاہے او ساہدار اسے تو مرے، یا ساہ ہلوکا ہرا ہم جانور اس مرے۔ اگہ مہر نا ہیت مننگ ٹی تو داڑے ای اسہ چنکو ہیت اس کہ ارے نا ایڈ کننگ خواوہ۔ او انت اس اسکہ کہ اسہ بندغ اس ئس، او پارے عشق ٹی پین مہر ٹی انت فرق ارے؟ اگہ ای ہیت کیوک تو او بندغ ہندا گڑا نا زی آ پارے کہ اسہ میدان اس ارے، او میدان پھل آتیان پر ارے، ہموڑے نی زیبا ءُ پھل اس خنس تو نی انت کیسہ؟ اے پا ای کشکوہ تہ، ای کشکوہ تہ، انتئے کہ کنے او مہر، کنے بھاز دوست بسکہ او پھل، تو ای اود کشکوہ تین تو تخوہ۔ تو اونا زی آ کہ ہرا باغبان اسکہ، او ہندا گڑا نا زی آ پائے آخا، اگہ کنے اسہ پھل اس جوان لگا تو ای اود دیر ایتوہ، ای اوڑتون مہر کیوہ تو ای اود دیر ایتوہ۔ اگہ نے او پھل زیادہ جوان لگا تو نی اود کاٹ کریس تین تو اوار دریس، یعنی نی اونا زند ءِ ہلکوسک، نی اونا زند ءِ ختم کریس تینا خوشی کہ، تینا مہر کہ۔ تو مہر ٹی اور عشق ٹی دا فرق ارے۔ اگہ نی کس تو مہر سچاؤ کیسہ تو نی اونا جوانی ءِ سوچسہ، نی اوڑتو جوانی کیسہ۔ اگہ نی اوڑکہ سچاؤ مہر کپیسہ، صرف تینا حد اسکان مہر کیسہ تو نی اود ہندن ہی کیسہ، امر کہ اسہ پھل ءِ کاٹ کننگ تون اوار مخلوق کیک۔ تو کوشش کبو کہ تینا مہر آتے تالان کبو، زیبائی ءِ مونا ہتبو، انتئے کہ ہندا مہر آک ہی اریر کہ ہرا ننا جوانی تے پین مونا ہتیرہ۔